امروز 25 اکتبر است و از دفتر مرکزی رادیوزودی برنامه خبری پیشنهادی شما می شود. شعله خوجه هستم. سلام. نخست نگاهی می اندازیم به سرخط موضوعهای برنامه. گران شدن گندم قزاقستان نرخ ارد را در تاجیکستان بالا برد. ساکنان میگویند قیمتی ارد به جیب آنها ضربه ایلوگی است. یک باره قیمت شده رفت 150 سوم باشد، این 30 سومی هم 60 سومون، این 60 سومون با یک چیز دیگر میگیری، یک روغن میگیری مثلا. ما پاسخ دادن می توانیم ولادیمیر پوتین امریکا را به نقض پیمان چندین ساله منع گسترش سلاح‌های اتمی گناهکار کرد. قربانی بحث دو مادر و یا مناقشه اویلوی بر سر فرزند امید خورسال میخواهد که دادگاه به حرفش گوش بدهد و حق انتخاب را از اون نگیرد. مرا مجبوری گرفتن بردنی من نمیبورم واقعا میگرسم با بجیامی آجامیام. و اکنون تفسیر خبرها. در بازارهای تاجیکستان نرخ ارد بلند رفت. ساکنان میگویند تا چند فایز زیاد شدن قیمت یک خلط ارد به بودجه تهی آنها اثر کرده است. محصولات نانی یکی از خوراک‌های اساسی مردم در این کشور است. از این خاطر همه گونه تغییرات در نرخ ارد به دسترخوان آنها تاثیر میگذارد. سرویناز روح الله و شهلای عبدالله کوشش کردند سبب‌های بلند رفتن نرخ را معین کنند و هم نظر ساکنان را در این باره پرسیدند. نرخ ارد در بازار مقدس احمدова را که به این هم در خرید آن دشواری میکشد خیلی ناراحت کرده است. 30 سومون میگیریم روزانه کار 10 سومون شده تاکسی میتیم 20 سومونش میمونه و یا نمیدونی پلی کوارتیر تی جمع کنی ارد خرید پروداکت گیری هیچ صرفرو نمیره. یعنی چه ارد صرف میکنیم خیلی با تو قورد نیسته کراوان مثل کارتوشکا سبزی پیاز. معاش مقدس حتی برای خرید ارد از یارمارکه‌های فروش محصولات خوراکی که از نرخ داخلی بازار فرق دارد نمیرسد. یارمارکه خیلی نسبت به طرف جاش ارزون تره که نیکی به هر حال قیمت ایوخی. این مسئله ده سو شرایط وضعی نبوده بخدو مسئله ارد. یک ماه به این سو قیمت یک خلط ارد 50 کیلویی نوع اولی در بازارهای تاجیکستان بیش از 15% بالا رفته است. این در حالی است که یک ماه پیش یک خلط ارد در دوشنبه از 135 تا 150 سومونی بود. حالا نرخ یک خلط ارد از 160 تا 180 سومونی است. یک باره قیمت شده رفت 150 سوم باشد، این 30 سومی هم 60 سومون، این 60 سومون با یک چیز دیگر میگیری، یک روغن میگیری مثلا. تاجیکستان سالانه به 2 میلیون تن محصولات غله‌دانه نیاز دارد. حدود 1 میلیونش از حساب تولیدات داخلی به دست می آید. باقی احتیاجات خود را از حساب واردات تامین می کند که تقریبا 85% از قزاقستان بوده است. تاجران تاجیک میگویند مجبورند برای نگاه داشتن تجارتشان نرخ را بالا برند. رحبلی قیمتش دیگه سوژی قیمتش دیگه بعد در تاجیکستان حاصل کم دیگه حساب گندم. آژانسی ذخیره‌های مادی نزد حکومت تاجیکستان برای جلوگیری از افزایش نرخ ارد مداخله مالی در بازار را به راه مانده است. این آژانس یک خلط ارد را 15 سومونی ارزانتر از داخل بازار با بهای 150 سومونی می‌فروشد. نان و محصولات دیگری اردی از مواد پر استعمال اهالی تاجیکستان است. موافق حساب‌های آژانسی آمار، یک ساکن میان سالی دارای قابلیت کاری در تاجیکستان در یک سال 150 کیلو نان استعمال می‌کند. رو میاریم به موضوع دیگر. ابدالکننده دولتی برای باباجان شیرینزاده از دادگاه شهر دوشنبه 20 سال زندان را طلب کرده است. این مرد 33 ساله با آن متهم می شود که همسر سابقش را تابستان امسال با ضرب 13 کارد به قتل رساند. پیوندان مایره یتیم و کشته شده میگویند از جریان بررسی پرونده راضی‌اند و میخواهند قاتل موافق اعمالش جزا بگیرد. پرونده باباجان شیرینزاده از روی ماده کشتاری بی‌رحمانه تحقیق شده است و کدکس جنایی برای این جنایت از 15 تا 25 سال زندان و مصادره مال و ملک را پیش بینی میکند. انتظار می رود که حکم نهایی شیرینزاده 29 اکتبر اعلان گردد. پرزیدنت روسیه به اظهارات رئیس جمهوری آمریکا درباره خارج شدن از پیمان منع گسترش موشک‌های اتمی میان پرواز واکنش نشان داد. ولادیمیر پوتین به این موضوع دیروز بعد ملاقاتش با نخست وزیر ایتالیا در مسکو داخل کرد. پرزیدنت روسیه امیدواری نمود که چنین اقدام در نهایت به جابجا کردن موشک‌های میان پرواز در اروپا نخواهد شد. ادامه این موضوع از عبدالله اشرف.
هشدار داد که خارج شدن امریکا از پیمان چند ساله منع گسترش سلاح اتمی سبب رقابت تسلیحاتی می شود. ولادیمیر پوتین در این باره روز 24 اکتبر در یک نشست خبری مشترک با جوزپه ورده نخست وزیر ایتالیا صحبت کرد. ما پاسخ دادن می توانیم بسیار زود و با ثمر. سبب خارج شدن شریکان ما از پیمان چیست؟ با گفته آنها گویا ما این پیمان را رعایت نمی کنیم، ولی طور معلوم هیچ دلیل نمی آورند که ما چگونه پیمان را نقض می کنیم، ولی امریکا آن را از حال نقض کرد. هفته پیشتر از این دونالد ترامپ رئیس جمهوری امریکا گفت که امریکا از پیمان منع گسترش موشک‌های اتمی میان پرواز خارج می شود چون روسیه این پیمان را رعایت نکرده است. پیمان مذکور در زمان جنگ سرد بین امریکا و اتحاد شوروی امضا شد. بر اساس آن دو کشور صدها موشکی میان پرواز اتمی را از بین بردند و حق ندارند که چنین موشک‌ها تولید کنند. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. یک قرار دادگاه در تاجیکستان به بحث طولانی 2 ماه در نقطه گذاشت، اما سرنوشت کودک 9 ساله را ناروشن و او را در این بین حیران و گریان ماند. دادگاه حکم برآورد که امید خردسال را از آغوش مادری که او را به وای رساند جدا کنند و به تربیت مادری بیولوژیش سپارند. اما این دخترک میخواهد با مادری بماند که از 30 روزگی همراهش است. به گریه و حرف دل این دخترک زرنگیزی نوروشو و امردین اولیموف گوش دادند. امیده لحظه های آخرین را با زنی میگذراند که تا این وقت مادر میشناخت. دادگاه امیده را به مادر برگرداند که او را زاده است. زوده گفتم من نمیرم قدیرم، مرا مجبوری گرفتن بردنی. من نمیبورم آقا برمیگرسم با بجیامی آجامیم. امیده را در 30 روزگی والدانش بدون یگان سند و مدرک به عمک بفرزندش دادند. در 2.5 سالگی امیده پدر و مادری که او را فرزند خواند کردند جدا شدند و امیده با مادر خواند ماند. یگان چی یاردان میکردم میدیدن خیلی کودکا میرفتن 3 ماه بعد میدیدن میومدن. ماجرای دادگاهی زمانی 8 سالگی او سر زد. اومد بعد دیداربینی فرزندش مقصود شمسیه بعد کودکچه گفت که من نمیخوام به اوچه روم، اوچم روم میرم گفت خطیتون. بعد مقصود شمسیه گفت من چیکار است؟ کودک کش دست کی دست دریاب گریه کرد از زمین غلطی. کودک همون خطی دودرش بختیار اومدن، مقصود حلیم شوهرش اومدن در قلانه رفتار کردن، دست مزدن برو وارا اینا دست من که دستود مراجعه نکردم، دستود اکسپرتیزم ندادم. شبستان حالا همراه با برادرش در ناحیه باختر زندگی میکند و میگوید شرایط نگاه و بین تربیت فرزند را دارد. اینا من کلینت بازم همش پرسه من خوریزوری همین کودک کلان کردم یگان که من یاردم دادگی نیستن سالش بوده. بعد عصبایم زنه که من خودم آروم کردم. مادر بیولوژی کودک میگوید از نگاه و بین امیده راضی نیست. پول انوری طلبا بود گفتم بته 2 روز برام کودک ما در خونم بنی کنم بیارمش برای خونم قطعی جنگ کرد زده کن بعد هم دست دادم. رغبت دلبستگی خود را معین کند که به تاکید حقوق شناسان امیده قربانی داد و گرفت لفظی شده است. شیوه غیر قانونی فرزندخوانی به کودک تأثیری بد دارد. با وجود این دادگاه به قول آنها باید خواهش کودک را نیز به نظر می گرفت. کودک دلبستگی زیاد به مادری که گرچند که مادری بیولوژی نباشد و اون زنی که او را به فرزندی قبول کرده است و 9 سال در تامین و تربیتش قرار داده است. امیده از ترس آنکه او را اجباراً از مادرش جدا میکنند چند دست به مکتب نمی رود. من فکرم که مرا میبرن مکتب استقلال رو ودنم بردنم پیش مقصود قاسم گفتن که اوچه نوک طبیعت قطعی اوچه نوک بس کودک من گذار بدم بعد چی کار گفت در پدر اوچه نالا بیشو گیده کردم برای اوچه گفت در پدر اوچه نالا که قطعی ما نمیستی مرا میبرن. روز آخرین اجرای حکم دادگاه است. اگر شبستان امیده را مستقلانه ندهد دخترش را اجباراً از او میگیرند. این حرف قانون است که هر لحظه چشم امیده را تر میکند. ما امید میبندیم که بعد دیدن این گزارش حرف امیده خردسال به گوش ها میرسد و برایش حق انتخاب زندگی با آن نفرانی را میدهند که به دلش نزدیک است.
ман барномаро идома медиҳам. Дар шаҳри Душанбе имрӯз дар доираи як ҷашнвораи байналмилалӣ роҳҳои расидан ба сулҳро баррасӣ намуданд. мубтакирони ин чорабинӣ боварӣ доранд, ки чунин нишастҳо барои дигар кардани зеҳни ҷавонҳо дар амри эҷоди сулҳ ва наздикшавӣ ба ҳамдигар мусоидат мекунад. Барод Юсуфӣ дар ҳамин бора мегӯяд. ширкатдорони ҷашнвораи сулҳ, ҳамгироии минтақаӣ ва ҳунарҳои мардумӣ ҳадафи ба ҳамоии намояндагони се кишвари Тоҷикистон, Афғонистон ва Покистон дар Душанберо расидан ба сулҳи воқеӣ дар минтақа унвон карданд. ба қавли онҳо, хориҷ аз талоши сиёсатмадорон ҷиҳати расидан ба сулҳ, қишри зиёӣ нақши муҳиме метавонад ифо кунад. ما میخواهیم بگیم به مردم پاکستان و افغانستان و تاجیکستان که مشکل مردم نیست، مشکل کلان بین المللی هست و این مشکل ما میتونیم با ذهنیت سازی، با فکر، با فرهنگ، با ایجاد رابطه های نیک از بین ببریم. در ҳамоиши ҷавонони се кишвар таҷрибаи сулҳсозии тоҷикон дар меҳвари суҳбатҳо буд ва таъкид шуд, барои расидан ба сулҳ дар кишварҳои ноамни минтақа бояд зеҳни насли ҷавонро дигар кард. با کمک حل نزاع در منطقه تمام فعالای جامعه مدنی به خصوص قشر جوان و پر انرژی منطقه را گرد هم بیارد و از نیروی اینها به منفیت صلح و همگرایی استفاده درست بکنند. аммо таъкид шуд, ки барои рафъи низоъ дар минтақа ва расидан ба сулҳ заҳматҳои зиёд бояд кашид ва ихтилофи назарҳо ва мамнуъиятҳои бисёреро канор гузошт. барои хотима додан ба ҷанг ҷомеаи мадании қавие лозим аст, ки андешаи худро дошта бошад ва бозичаи дасти дигар нерӯҳое нашавад, ки манофеи худро доранд. фақат он кишвар метавонад вуҷуд дошта бошад ва пойдор монад, ки ҷомеаи мадании қавӣ дорад. ҷашнвораи сулҳ, ҳамгироии минтақаӣ ва ҳунарҳои мардумӣ барои бори сеюм баргузор мешавад. қаблан дар Покистон ва Афғонистон доир шудааст. ин бор дар Душанбе ҳамзамон бо баррасии мавзӯи эҷоди сулҳ ва ҳамгироии минтақаӣ, намоиши эҷоди ҳунарҳои мардумӣ низ баргузор шуд. дар ин қисмати барнома дар бораи ҷуфте ба шумо қисса мекунем, ки вируси ВИЧ-ро дар ҷисми худ доранд ва ин бемориашонро пинҳон наметавонанд. онҳо дар бинои харобе дар канори хуҷанд ба сар мебаранд ва аммо ба зиндагии ояндаашон бо умед менигаранд. гузориши Маъсуми Муҳаммадраҷаб ва Рустами Ҷониро бо ҳам мебинем. якчанд вақт ба инсу Николаи 36 сола ва Александраи 28 сола талош доранд зиндагии дигар бисозанд, чунки то ин вақт ончи буд чун хоби даҳшатангез мехоҳанд фаромӯш конанд. дар кӯча бузург шудем, ҳар ҷо рост омад хобидем. чунин ҳам буд ки ҳар ҷо кор мекардем, онҷо манзиламон мешуд. ин ҷуфт қариб тақдири ҳамгун доранд. бародари бузурги Александра бо ӯ созиш накард ва ӯ аз хона фирор намуд. бародари Николай бошад, хонаи падариро фурӯхта ӯро бесарпаноҳ монд. шикоят кардем, аммо гӯш накарданд. Александра 7 сола буд, ки ба панҷаи фӯлодини зиндагӣ уфтод. тасаввур нопазир аст, ки чӣ гуна ба танҳоӣ бузург шуд. душвор буд. гоҳ дар ин ҷо, гоҳ дар Душанбе, ҳар хел ки хостам зистам. шароб менӯшидам. ҳар ду бори аввал шиноснома мегиранд. баъди 8 соли шиносоӣ ба қавлашон раҳоӣ аз зиндагии бешуурона мехоҳанд никоҳи расмӣ кунанд. муҳим аст ки онҳо якдигарро дастгирӣ мекунанду мефаҳманд, якҷо мегарданд, либоси арӯсӣ интихоб карданд. ба назарам ба наздикӣ тӯяшонро барпо мекунем. 8 сол пеш дар бадани Николай вируси норасоии масунати баданро кашф карданд. нафаҳмида Александраро ҳам олуда кард. ва бо умеди хабарои хуб дар талоши расидан ба беҳтарин орзу барномаи имрӯзи хабарро ба поён мерасонем. бо сипос ба ҳамаи онҳое ки дар ин 15 дақиқа моро ҳамроҳӣ мекунанд. шуморо фарду субҳ бо хабарҳои тоза мунтазир мешавем. нахуст навиди бомдодӣ тақдими шумо мегардад, ки тозатарин хабарҳоро дар бар мегирад. то барномаи фардо худо нигаҳдори ҳар яки шумо бошад ва ба вебсайти Радиои Озодӣ низ дохил шавед.
آها